روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، کر گنگے دین اسلام آن کھورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، کر گنگے دین اسلام آن کھورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر۔ اونا مقصد بیرہ گٹکا پان یا نسوار ارے، دے و نن ہندا گڑاتے کہ او رسوا خوار ارے۔ اونا مقصد بیرہ گٹکا پان یا نسوار ارے، دے و نن ہندا گڑاتے کہ او رسوا خوار ارے۔ پالو بارن مشت چٹوکا گھٹورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، کر گنگے دین اسلام آن کھورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر۔ صحب ئنا بائے تفنگ وا شام ئنا بائے ملنگ، پاک قرآن نا تلاوت تو تراویح ٹی سلنگ۔ صحب ئنا بائے تفنگ وا شام ئنا بائے ملنگ، پاک قرآن نا تلاوت تو تراویح ٹی سلنگ۔ او ہراڑے پٹک باخو سے نہ بورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، کر گنگے دین اسلام آن کھورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر۔ رحمت آتان روچ ئنا محروم کرینے اودے رب، دنیا نا کل آن بھلا شوم کرینے اودے رب۔ رحمت آتان روچ ئنا محروم کرینے اودے رب، دنیا نا کل آن بھلا شوم کرینے اودے رب۔ خن تے ٹھپک روچ تخپک مزہ بھٹورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، کر گنگے دین اسلام آن کھورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر۔ روزہ دار نوکے خنا خوشی آن صفا بال کیک، روچ خورا تمک لڑزس نت تینا چال کیک۔ روزہ دار نوکے خنا خوشی آن صفا بال کیک، روچ خورا تمک لڑزس نت تینا چال کیک۔ پہلواناک جنگ امر کیرہ لغورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، کر گنگے دین اسلام آن کھورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر۔ خید خواری بین ملاسی تے سہوئی تمکک، نفسانی آ خواہشاتے پد بٹوئی تمکک۔ خید خواری بین ملاسی تے سہوئی تمکک، نفسانی آ خواہشاتے پد بٹوئی تمکک۔ شیر ئنا انت زندگی سے شوق لورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، کر گنگے دین اسلام آن کھورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر۔ ہچ خبر اف روچ ٹی اودے تگدریفک امر، یا تو پٹک لیٹرین اس یا تو پٹک جھنگ و جھر۔ ہچ خبر اف روچ ٹی اودے تگدریفک امر، یا تو پٹک لیٹرین اس یا تو پٹک جھنگ و جھر۔ یا وہوکو دیر اسے نا زیہا ٹھورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچ خورے انت خبر، کر گنگے دین اسلام آن کھورے انت خبر، روچ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر۔ کر ئنا مونا خس نی جوان جوانو ہیت کیس، پوہ مروف ہچس اگرچہ خف تیٹی اونا ہلیس۔ کر ئنا مونا خس نی جوان جوانو ہیت کیس، پوہ مروف ہچس اگرچہ خف تیٹی اونا ہلیس۔ انت چائک پیشن انت اسے نا شورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر۔ کر گنگے دین اسلام آن کورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر۔ وخت اس بکا تا بہانہ کیک، وخت اس میدنا، کاٹم ہچ تمپک بہانہ غاتا دا خوار گیدنا۔ وخت اس بکا تا بہانہ کیک، وخت اس میدنا، کاٹم ہچ تمپک بہانہ غاتا دا خوار گیدنا۔ چھک تک بے بوڑ ئنا وے بے سورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر۔ کر گنگے دین اسلام آن کورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر۔ کپرہ حافظ غلام اللہ ای کسے آ مذاق، لیکن دا پاوہ کہ روچہ کتنے کسے ہلاک۔ کپرہ حافظ غلام اللہ ای کسے آ مذاق، لیکن دا پاوہ کہ روچہ کتنے کسے ہلاک۔ نم کنا ہیت آتا ہو غورے مخورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر۔ کر گنگے دین اسلام آن کورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر، روچہ ٹی انت مزہ سے دا روچہ خورے انت خبر۔ دا نظم کن خاص فرمائش کرینے کلی صالح محمد وڈان محمد اجمل، سبزی منڈی وڈان محمد عالم، گرگیناڑی ماروئی آن جابر احمد دینارزئی، گاچ کھیرہ تران شاعر نذیر احمد انقلابی، ایلو گر پر وڈان میر ابوبکر بھوتانی۔ حافظ غلام اللہ نا رمضان شریف پروگرام ریکارڈنگ مننگ ٹی الخیر خواہ اسٹوڈیو کوئٹہ نا کنڈان۔ خاص فرمائش اٹ مولوی عبدالماجد امجد، الحافظ بیٹری ایجنسی آغا مہراب خان مارکیٹ خضدار والا نا۔ ایلو خاص تعاون و فرمائش اٹ الفاروق ٹیلر وڈ والا استاد فاروق احمد، ایلو استاد ظہور احمد۔ حافظ غلام اللہ نا رمضان شریف پروگرام ریکارڈنگ مننگ ٹی الخیر خواہ اسٹوڈیو کوئٹہ نا کنڈان۔ خاص فرمائش اٹ مولوی عبدالماجد امجد، الحافظ بیٹری ایجنسی آغا مہراب خان مارکیٹ خضدار والا نا۔ اوکا علاوہ خاص تعاون اور فرمائش الفاروق ٹیلر آن استاد فاروق احمد، ایلو استاد ظہور احمد نا۔